وَإِذْ قَالَ مُوسَىٰ لِفَتَاهُ لَا أَبْرَحُ حَتَّىٰ أَبْلُغَ مَجْمَعَ الْبَحْرَيْنِ أَوْ أَمْضِيَ حُقُبًا۔ و یاد بکن ہما وہدا کہ گوشت موسی وتی ورنایا کہ من روان کناں تاں ہما وہدا کہ من سر بباں دوئیں دریایانی ہور بیگ ءِ جاگہا، یا روان بکناں سالانی سال۔ ادا چہ اے نوجوان ءَ مراد یوشع بن نون انت کہ موسی علیہ السلام ءِ وفات ءَ رند آئی ءِ پشت پد بیت۔ ادا چہ اے دوئیں دریایاں کجام دریا مراد انت؟ ایشی بابت ءَ مفسرین ءَ باز اقوال آورتگ، بلے آیانی سرا پہکیں یقین کنگ نہ بیت، پمشا آیانی بیان کنگ ءَ خاصیں فائدہ ئے نیست۔ بزاں من ہما دوئیں دریایانی ہور بیگ ءِ جاگہ ءَ الما رواں، تری منا اے سفر ءِ تہا سالانی سال روگ ءِ ضرورت پیش بیت۔ اے سفر ءِ ضرورت پرچا پیش اتک؟ ایشی بابت ءَ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، یک برے موسی علیہ السلام بنی اسرائیل ءِ تہا خطبہ دیگا ات، گڑا یک مردمے ءَ جست کت کہ چہ درستاں زانتکارتر کئے؟ گڑا موسی علیہ السلام ءَ گوشت کہ من آں۔ چوکہ آئی ءَ اے نہ گوشت کہ چہ درستاں زانتکارتر اللہ پاک ءِ جند انت، پمیشا اللہ پاک ءَ گرفت کت و اے نیمگا وحی دیم دات کہ منا یک بندہے ہست، ہما جاگہ کہ دوئیں دریا ہور باں، آ ہمودا انت۔ آئی ءِ علم چہ تئی علم ءَ گیشتر انت۔ موسی ءَ گوشت کہ من اودا چون سر باں؟ گڑا اللہ پاک ءَ گوشت کہ تو یک ماہیگے بزیر گوں و آئی ءَ ہما ٹوکری ءَ بکن، ہمودا کہ ٹوکری گار بیت، شمئے جاگہ ہمودا انت و منی آ بندہ ہمودا انت۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ الکہف۔ گڑا موسی علیہ السلام ءَ گوں وتی ہمراہ یوشع بن نون ءَ سفر ءِ بندات شروعات کت و دیم پہ ہمانگو رہادگ بیت۔